حذروا رواحتكم، هم جايين صحاب الفرشيطه. langage de نعيمه صالحي هاك، نور الدين ختال ياك، اسامة وحيد ساكن ولا كودي تالينا ورص. انت كتدينا اليوفا direct، تدينا direct يوفا، ما يوفا quelque chose comme ça، يخدم في كان فو تي سنت même pas تقول ميس دروال قراصن كني من ذي قراصن كي يخدم مع كل الديارس. انت كي عطا حس قد غلايس انت وقع كندا نادي امريكان عندك إتبع بريد نعيمة صالحي أكدو بريد نور الدين ختار أكو بريد قايد صالحي كون يقيم قايد صالح تن لا كابيلي ترازي دو ا زد نودي كري غابة بالإلكترونيك علي موشي إلكترونيك عند كري كري عند بوكاولا بوكاولا إلى جنرال بعز وسيني الى بو قاعد يسخن لو نعيمة صالحي كدو لا القبايل نعلي ماكيست اما دوس كم دير قز سامر الريحة قبيلي ثقة الصح حوست في نعيمة صالحي محكمة 6 mois de prison وش على الحبس توسد الشهداء توسد la région complète تو حد تخدم guerre civile entre les Algériens يعني القبايل دو عرب soi-disant بين قوسين. jamais تهضر مفلاس، jamais تبلين تفلاس juste كان عاشور حنطار ولا عميروش c'est tout، ni moins ni plus. عطاس الحوايج ودي ناسك parce que تيني الحوايج تسمودو de la force تصغري نور الدين ختال اسامة وحيد تي حوايج نتاع les plateaux télévision ديال les réseaux sociaux juste كان باش تزكون نغا تخدم تصغري تخمم الفتنة يوكلنا الدرب حم الطاسي مزانن توسم فرحة تصب الدكتور اكو توسم نحفلاس نور الدين ختال يرقم من بالكولون العميروش en pleine télévision شو هذا ما فلاش شوري شوري على شوري تبينا الحبس شو même pas suivi la justice كاميرا ليتسي شو تبارطاجي فلاس est-ce que ساعم les preuves ديال الماك ساعم les preuves سفيان نيعزوغل اسمه حداد بن عيش مساكن ما تببلي متفلاس est-ce que ساعم les preuves فلاس الماك ساعم les preuves وقال ذاك فافت bon ترى مولو جاب له نهضر فلاس انت بدات زات الجوجيس تعرف من بزاف الحبس يخدم ما فاي سيرفو محبس بالك يخدم deuxième affaire اشو غير تهدر ما في كاس شمك الحبس في ببليمه في الخضر ان شاء الله تعطي الدفاع ببليمه في التصيب دفاع في ببليم بلي كون كوا كذا كذا وكذا كيس في القمتن مرة اشو غير كاميرا ناتسي طونكي الحبس ببليم فلاس زعما soi-disant كذا كذا بعد دو غير على les avocats شو غير وكيلا jusqu'à باش تباسي pourquoi tu parles de عميروش de ça وكي سماني سمانا الدريسي نعاودو لا كنت معاه مسمي من حليمة ها تقصد امال دريسي ها تقصد سبريما تقصد commentaire rapide ها مثل الحرام ولا كنت باغا مسمي من ولا حليمة كنت باغا مسمي من واش قاعد يخدم les cabarets يكون دغري شو غير كاين كاميرا تسيد شو تسمى ركبات شو تسمى نعيمة صالحي شو تسمى نور الدين ختال شو تسمى اسامة واحد les plateaux télévision كنت كاين mais jamais تبلي متفلس حاجة jamais توثن parce que تحوايج مثل تحوايج مثل مليح voilà parce que قادني خدمنا ال clan قيد يخدم فرحات مهني دي دي الحكومة actuelle الحكومة الى انتونا نزرع باللي ندنا اتصال دون تحفظ دا commentaire كيني منال الدريسي كيني ماشي مينا parce que زعما بلي ماشي دار غاز ماشي مشابه هذا هو الغاز 106 تراك bloqué تدخل sur commentaire كاين حفظ ال signal نغير خاص سي فهمت غدا نمشي طوح ال signal نغير ال signal ال signal مثلا بنسيت ال signal سوسم كان voilà ادو غالا les makistes les anciens makistes وقال لي انت راه دير معاك يخدم سعيد فيديو هناك وقال لي c'est bon وداك الا ندير ماك وساعة مش كلير خاص تقعد نوالا شوي ضران c'est 90 مش 99 2000 عيني ضران على ربي كاع الناس كارطوش الرهبة تخمن الرهبة دي تدرين الرهبة كل مكان الرهبة كل مكان ارهابيين شخص مشبوه les publicités les télévisions بالك شي ساشيين بالك كذا بالك كذا على fin de compte سي ولد نسنيوني اروحو تقول ترى اسماعيل العماري يروح جيجل خدم ناس ماشي ذا العسكر سي خدمن la sécurité c'est comme tu dis un général des renseignements bon ال général DRS الوقت نسميه DRS tu fumes en plein رمضان اروحك خدم على الشغل اروحك خدم على الشغل en plein رمضان اروحك خدم على الشغل voilà eh ben نعم كل ود سوسخ كاس ما سوسخ زمان ما تخمني لها زمان ما كتوسخ ميول ما تسوسخ زمان ما ورتوضم jusqu'à لا تو اسكت ما كتوسخ من مزال مستوضم راه باش ني راس اسماعيل العمار تاعهم ربي يبض وذرار اجيجل اني قوصا كل مدني مزراك الصب واقيلا 6000 ما 7000 الوقت مش في غير exact ال chiffre شحال y a pas problème صبد مدني مزراك يقعد حومي المراديه مني هدر كونات des fois خدمت la chaîne télévision سميت الوطن يروح هذا دير خمس les menaces بوتفليقه روح نغلق la chaîne ني يبين راه مدني مزراك normalement كي دي خمس menaces كي وين الحبس ماشي التليفون هكذا يرزم الناس تما كدا ساهن تخدم الناس تما كدر تخدم eh ben voilà ناكل هاك كنت زعما ماشي كان ما انا سميضي مليك ولا هاك زعما سما ميك الهواريه الهواريه تسميضي منيك فهمتك eh ben وكي وكي كتولي حر وكي ضرب لي دوا بعض الصوا وقال ياك الارهابيين منين كاتاس les faux comptes هو قاعد يخدم لك les faux comptes اسمه من اسمان وردة حلومة فاطمة jusqu'à ندير باش يرقم اثر تقشيش ماليش عاد يرقم اثر ماشي تمطر حاشا تيلاوين non حاشا تيلاوين non حاشا تيلاوين اثر تيغني les cabarets quoi بلا ما نعطي en plein live اكراك باش تحضر ولا ضدك فهم même تيقديني قواد ادي خما commentaire تيكس rapide با راك bloqué t'inquiète راك bloqué تعال سمد مانيك الهوارية تروح مع ميلودة كنسميها صحاب الشعر وردة ورك حاولوا لا كنت استعمرة من عندك ديوان un grand monsieur سنة كي عدان من عندك ديوان un grand monsieur نيد لك برافو ناس فشو نك مزضا شو خمن ناس صغيرة نك خمنين guerre médiatique نك ورا شو ضرون كاع la Russie la Chine الامريكان bon l'Europe اكو هنا ضرون ناس اشي ضرون ناس la guerre parce que كيما نهضر باللغة العربية الفصحى la guerre les médias dans la guerre donc كيكات حرب النفسية حرب التصيقلان les guerres.